Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. معكم عبد القادر في لاشين سيونس دو جيستيون اوبسيون فينانس كونطابيليتي. ومرحبا بكم معايا مرة أخرى في ان اوتر فيديو اللي هي غتكون التتمة ديال لا فيديو اللي فات. توجور كومون اجوتي لو بلو كونطابل او نيفو دو لوجيسيال. كنا في لا فيديو اللي فات تكلمنا على ثلاثة ديال لي ميثود، جوج خدمناهم وحده ما خدمناهاش. لو بروميير ميثود لا بروميير ميثود يعني كومون اجوتي لو بلو كونطابل مانيوالمون، كيفاش انك تسيزي شاك كونت ابار. La deuxième méthode c'est comment يعني transférer واحد le bloc comptable اللي عندك في واحد الفيشي قديم، يعني في واحد لو دوسي قديم وبغيتي تاجوتيه في لو دوسي جديد ديال لا سوسيتي ولا في ان نوفو بيان في ان نوفو اكزرسيس باش تستعملو. لا troisième méthode اللي هي تكلمنا عليها وما شفناهاش هو comment intégrer le bloc comptable à partir d'un fichier Excel. دونك هو اللي لوبجيكتيف ديالو في هاد لا فيديو غادي نشوفو كيفاش انتيغريو لو بلو كونطابل كان عندنا في واحد الفيشي اكسل في لو دوسي ديالنا فاسيلمون. غتمشي لجوجل غدير يعني البلو كونطابل ماروكان سور ان فيشي اكسل غيعطيه لك كامل من ا حتى زد. دونك غتصايبو في واحد لو بلو في واحد لو طابلو اي فو بوفوي ليتيليزي. دونك ما تنساش بقى معايا شوف لا فيديو حتى الاخر حيت كاينين دي تروك اللي خاصك تركز معايا مزيان. الخوت عجبتكم لا فيديو ما تنساوش ديروا جيم بارطاجي مع الاصدقاء ديالكم فضلا وليس امرا. Bon, si vous êtes prêts, on peut le commencer. بقاو معايا. Alors pour commencer, vous allez besoin d'un plan comptable, يعني sous format Excel. un fichier Excel. هنا في هاد لو طابلو اكسل جمعت كاع لي كونط sur le plan اللي كاينين في لو بلو كونطابل يعني من لو كلاس 1 حتى لكلاس 7. فوالا حتى لكلاس 7 5. الوغ يعني الا خديتي تاخد كاع لي كونط وديرهم في سو فورما طابلون بحال هكا يعني يمكن لي نحط لكم هذا في الديسكريبسيون باش تخدموه به با بروبليم. هنايا تخلي واحد دو كولون يعني فيد حتى نقول لكم شنو غديروا بهم. هنايا عندك لي تيب دي كونت اي لي تيب. بون اون بو كومونسي يعني توجور يعني في لو دوسي ديالنا ا بي سي صار دوبل كليك بور لوفغور. ابري اون فا كليك سور فيشي بلاتي بعدا نوريكم لو بلو كونطابل ديالنا. لو كونطابل ما فيه حتى شي حاجه داكوغ يعني غنحاولوا انتيغريو هذاك البلو كونطابل عندنا في لو فيشي اكسل في لو دوسي ديالنا دو فاسون rapide. Alors cliquez sur fichier puis cliquez format import et export paramétrable. Donc là ici cliquez nouveau غنسوبريميو هاد في بلاصه هاد لي طوال هادي غنكتبو بلون كونطابل. داكوغ يمكن لك تختار اي يعني لو شوما بغيتي فين بغيتي تحط هاد لو فيشي هذا بو كليك وغيجستري. هاد لا فونيتر هادي vous demande de paramétrer quelque chose يعني regardez bien il faut le concentrer ici باش تعرف يعني شنو كندير. دونك هنايا اول ايطاب غتمشي هنايا غتختار كونط جينيرال اناليتيك. بوي هنايا عندك لي زيليمون بيان لي كولون اللي عندك في هذاك لو بلون في لو بلون كونطابل اللي في فيشي اكسل. اول حاجه اللي عندنا هو لو نيميرو دو كونط. كليكي انسيري لو نيميرو دو كونط بوي l'intitulé insérer puis le type compte insérer et le type insérer. Donc les numéros de compte ou l'intitulé ما غاديش نقيسوهم mais في le type de compte on va les modifier un petit peu. Clique sur propriété. Alors on va cliquer sur correspondance. هنايا شنو عندنا جي غناخدو هاد الجي ياك وغنكوليوها ici pour clic ok. Donc عقل les types de compte on a la paramétrée par G. Type propriété la même chose, correspondance on a GD, on va prendre GD, on va les coller ici. Pour clic ok. Donc
نمشيو للفيشي اكسل فهاد يعني فهاد الكولون اللي خاويه يعني مثلا عندنا on a paramétré le type de compte par G et le type par GD. D'accord? On va les sélectionner comme ça. On va les coller dans les autres champs. Alors, puis on va les enregistrer. Ça vient, on a certaines modifications ici, particularités. Ici, on va choisir délimiter, cliquez oui. هنا عوض tabulation غنختار point virgule et puis on va sortir. Alors نمشيو يعني لو دوسي ديالنا on crée واحد لو فيشي ou bien واحد لو دوكيمون تكست ونسميوه تا هو plan comptable ديالنا. نمشيو للفيشي اكسل ونحاولو نكوبيو هداك لو بلو كونطابل اللي عندنا كامل بلا ما ناخدو اون كونسيديراسيون يعني لا بروميير لين. D'accord, on va sélectionner tout, on va couper, نمشيو يعني لو فيشي تكست ونديرو ليه كولي. دونك نحاولو نحيدو هاد ليسباس اللي عندنا هنايا ياك هاد ليسباس اللي هنايا نكوبي هاد ليسباس ديالي نسيليكسيوني ليسباس ونكوبي نجيو لإديسيون رومبلاسي كولي هداك ليسباس رومبلاسي بار بوان فيرغول كليكي رومبلاسي تو enregistrer le fichier et sort. Donc نمشيو لو دوسي ديالنا دابا ياك ونمشيو نكليكيو فيشي puis clique importer format paramétrable ياك اوتوماتيكمون غنمشيو لو شومان اللي حطينا فيه هذاك لو بلو كونطابل. on va choisir le plan comptable ديالنا ouvrir puis يعني هذاك le fichier texte puis clique ouvrir. Donc procédure est terminé. Donc on va cliquer sur structure et plan comptable pour rassurer que le plan comptable a été bien intégré. Donc كما تشوفوا هنايا عندنا لو بلو كونطابل كامل اللي عندنا في فيشي اكسل انتيغرا لينا يعني في لو دوسي ديالنا ونقدروا نستعملوه فاسيلمون يعني بلا ما نبقى انني نحماق معاه ونبقى نونجستري شاك كونت ابار. دونك لو بلو كونطابل عندي ماروكان كامل هنا من كلاس 1 حتى لكلاس 7. Donc هذا هو l'objectif ديال هذا الفيديو. N'hésitez pas si vous aimez la vidéo de faire un petit like, hein, partager la vidéo avec vos amis. Inch'Allah نشوفوا في une autre vidéo. السلام عليكم ورحمة الله وبركاته. Catch 'em all.